سلامات كلكم تجارو نايلم ما أنت ملأختي بزعبا زودو هافتو فتحيو أب زودو هافتو قتلت للتساتفو تطرطرتي بلي أقباب تلقيهم تخوينهم تمرميرو كالرأي قبا كالرمي قبا نازل التساتف أكلاو منقستن دقنا تقابي سقمتك وسدلو ويدومو كنت ألقوانا مبرهي كهبنا الله نزيد ما خلاتنا دمتي كنخون يقبع زودو مرأيا تقراي مرأيا عدو زودو حافت مالتيا لزودو تقراي تخونا ناي زودو مرأيا خوينا تتلقيقو اتنخال قدك انستيو تقراي كله عدي تقتلا صباح وحات ساتن له كل قوي مالتي سلازي نا كلنا دمصي يدل ايو نن بعلو ننولكو سب لحاسو بزعبا شندا ناي زود فتح دليت يخونس اتناي باهل تግራይ لمقشاشي اتو ناي صلاع مساره مدقمي مغباري ايو سلازي نحنا عشندا باهلاوي እና ሃይማኖታው ስለሆነ ጸሊም ተኸዲና አይንወጪ ማንንም ጸሊም ተኸዲኒ አይወጪ ትግራይ ለማዓታት ዓመታት ናሞተ ናተቀተለ بسماي حوي بمريت حوي بدبدباتات ብዙሕ ጠፊና ህዝብና መእለያ ለይውሉ ቁጥር ለይውሉ ሞይትና እዩ አዴታትና በወለድና ጊዜ ቀሽብር ከጉበሩ ተለው አሸንዳ ጸሊም ተኸዲነን ወጽየና ይፈልጣይ كل ጊዜ ትግራዋይ ይሕርንም በይ አይንበርከኺ ሓዘኑ በውሽጡ እዩ ጸሊም ተኸዲኑ ይኾነ ስለዚ ጸሊም ምኽዳን ናይ ጸላይ መሳርሒ ኢና ንገብርለና ዩኔስኮ ለከይ ምዝገብኳ ብዙሕ ዓመታትስ አወዳት ቀምሽ ተቆኒኖም ቀምሽ ለወጽሉ ሰዓት ነይሩ ያ ማለት እዩ ለተባህለና ኣብ ዩኔስኮ ለከይ ቀርብ ህዝቡን هم عينتات نجار يرى لنا زوجة حفتوس اتفتحس لكي تجني يخم تجوروا واللهم مبر سلم تخدين قال هو على بهلا وعشان دايلي سلازي عديتاتنا بزح نجار حليفانيا بزح إيش برتجيرم ونم سلم تخديني واتاي إذا خلاي هزبنا كفانا قل إذا خلاي هزبنا 1.2 مليون جونوسايد كفت أمنا شعوب سلم يتخديني حليفنا يينا تعالى تخديننا عشان دايلنا إذا تجوروا لهم سباتكن للنوع لهم للولقهم اللي يتحضركم سلالقون أيو كتب على شو بهلي تسعر لهم صلاة وينهم سلازي ما نمسك تسلم لقدن عشان دايلي ما نمسك تسلم لخدن عشان دايلي أو خلو دكانشتي تجراي أبد سابات نورو تجارو كلات قن تعدات قديم قن عشان دخن بعلقن أخبره إننا نيزودو حافت فتحي لك تركب دمع كلنا كنك على سينا كم من قسم مبره رهي قد صلخوانا نفتحاوي قداي كهبنا إنا نتصبنبر باهلنا كنا نقاشي تسلم كنا خداني يقولناي سلازي ما نمسى تسلم لخداني اللي أب أمريكا أب إيروب دمع بتفعل علي بروفايل لا أيرو بحصوت على فيسبوك أب سوشيال ميديا كانسل خوينو شنداتات يولو يوم شنداتات كانسل خواني اللي خابون ما يخلي سلازي كلنا توقيمنا تأبينا عشان داكن حلفوينا فتحجن لزود هافتو تليفونات دك أنشتي تجراي فتحي لنا أيو فتحي لكلو دك أنشتي تجراي بقف التقاتلان بريب التجبران كلن مالتيو عشان دانا قطليو فتح ما كن ركبينا وقربا جزء ما برهره كمن قستوا أكل كهبنا نتصبر سلازي بقولك أنا ليخونا نجار أي نسرح بتحدى أجندة يمت سلازي بليز إذا نجارات زي ترفنا تسلم يرحقنا
لزود هافت دما منقسته سمايه وارسال حفتنا سلازي ابزيا تاخلي يا مسج سو عشان دا كلنا اونيو تصليم لخدني لي ባህልና ይኾኒ ና ሃይማኖትዩ ኩለኸን ኣሕዋተይ ሃም ቀደም ከን ፀቢ ክን ወቂብ ክን ጻዕዳ ክን ተኸዲን ክን ወፃእ ናዘም ሓደ ናዘን ሓደ ምጸላእ ኮይኖም ሰርሕዎ ኣለው ስራሕቲ ክንሰምዕ የብልናይ ክንገብሮም ይንደሊ ኩሉ ተቀይሙ ኩሉ ብግሉ ብቂም በቀል እዩ ዝኹላይ ነገር ላ ፖለቲካ ለቀይሩልና እዚ በቃ ሁላትና ፍትህ ለዘውድ ሃፍቱ አሸንዳ ጽቡቅ አሸንዳ ይግባረልኩም ለኹለኹም ደቃዓደይ ተጋሩ ኩላኸን ፕሊስ we don't want to hear it we don't want to see anything ጸልይ መርሕቀናና